ونڄن۔ ایویں تھوڑا تھوڑا پاݨی نکلے پیا، چلے پیا، تے او ساݙے واسطے بڑا ہی وی ساݙا دریا سکے نہ، ساݙے دریا۔ السلام علیکم، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ جناب، اڄ تساں میری بیک سائیڈ توں ݙیہدے پئے ہوسو جناب، اتھے پاݨی نویں دی آمد ہے جناب سئیں۔ موضع جندو شاہ چکری سیال اچ اساں اتھوں نکلدے ہیں۔ اتھوں نالوں کنڈ احمد حسن پتݨ تھی ڳیا تے مہاراں والا پتݨ تھی ڳیا۔ اتھاں ہے۔ حالانکہ کل میں اتھوں آیا ہمی تے میں والد صاحب دے نا اتھے کوئی ݙنداں دا مسئلہ ہئی تے او چیک کرواوݨ آئی ویر سی میں۔ اتھے کل میرے ݙوجھا تریجھا چکر لڳدا پیا، ڈیلی دی بیسس تے میرے ہک ادھ چکر لڳدا ہوندا ہے۔ کل میں چکر لایا ہئی تے پاݨی کائنا ہئی، دریا ستلج دے وچ نا وچوں لنگھدے رہے ہیں۔ تے اچانک ایویں میں ہݨ سویر نال آیا نا، ݙیکھ تے پاݨی حیران تھی ڳیا۔ میں کہ یار، اے کیا معجزہ تھی ڳیا؟ پاݨی تاں کل کائنا ہئی۔ اے ݙیکھو نا، پاݨی اے سئیں نواں آندا پیا وی جناب۔ اے میرے کھڑن والد صاحب، تے اے ٻیڑیاں لڳ ڳئیاں سئیں۔ کل کائنا ہئی، اے ریت شیت چیندے پئن۔ تے باقی اے ہݨ اس ٹائم نواں پاݨی آیا کھڑا وے۔ ݙیکھو نا جناب، نواں پاݨی دا اے ہوندے کہ ݙیکھو، سارا گند خرابہ، اے اڳوں جڳو شڳو، اڳوں اے مزید اڳاں چلدا پیا، او چلدا پیا وے۔ اتھوں تک میں زوم کر تے ݙکھاواں، اے ݙیکھو، نواں پاݨی، اے کھڑا ہویا پاݨی کائنی، نواں پاݨی آندا پیا۔ ہو سڳدا ہے اے پاݨی حالی اڳاں رستے چ ودا ہووے، اڳاں نہ پہنچا ہووے۔ اس ٹائم جیڑھا ہے، اے جیڑھی جگہ ہے، اے سئیں کنڈ احمد حسن تے مہاراں والا پتݨ جتھے میں موجود ہاں۔ اتھوں پاݨی اتھوں نکل چکا وے جناب۔ اڳاں اے پاݨی ہݨ بہاول پور در سئیں اے رواں دواں ہے جناب۔ کوٹ کوڑے والے پتݨ تے پہنچا ہووے یا اڳاں کراس کر ڳیا ہووے یا حالی کوٹ کوڑے والے پتݨ تے نہ پہنچا ہووے، لیکن اتھوں پاݨی، اتھوں موضع جندو شاہ چکری سیال اچوں اتھوں میرے نال تھی ڳیا موضع جندو شاہ چکری سیال، تے اتھے کنڈ احمد حسن دے پتݨ تے کھڑے تے اتھوں پاݨی نکلا ہووے مہاراں والے پتݨ توں۔ ݙیکھو سئیں، اے پاݨی نکلدا پیا وے۔ اے سدھا ویسی بہاول پور۔ لیکن باقی میرے بھرا جیڑھے ویڈیو ݙیہدے پئے وے، جتھے پاݨی آ چکے، کمنٹ کر ݙتا کرو کہ بھئی اتھے پاݨی دریا ستلج دا پہنچ ہے۔ لہٰذا انہاں کوں مشکل پوندی کہ جیڑھے راہگیر ہوندے نا، جیویں ہݨ میں لنگھدا ڈیلی ٹپدا کھڑا، انہاں کوں پریشانی بڑھدی ہے، کیونکہ انہاں کوں پتہ کائنی ہوندا کہ پاݨی آ ڳئے۔ کچھ لوگ تے شام کوں ہی سفر کیتی رکھدے نا، آئے ڳئے رہے، انہاں کوں کائنی پتہ ہوندا، کیونکہ سکا پیا ہووے نا، آسانی تھی ویندی ہے۔ ہݨ ایندے وچ دریا دے وچ پاݨی آ ڳئی ہے اور اچھا پاݨی آیا کھڑا ہے۔ حالی ایݙا کوئی زیادہ تاں پاݨی کائنی، لیکن شروع تے ہے نا، آوݨ کار تے ہے۔ بس اللہ پاک ایویں ایویں نارمل جیویں پاݨی آندا پیا، ایویں بس ایویں کم چلائی رکھے، کیونکہ زیادہ پاݨی نہ بݨے۔ او کیونکہ زیادہ نقصان ݙیندا ہے سیلاب دا، سیلاب دے ول خطرے بݨ ویندے ہن۔ ایویں تھوڑا تھوڑا پاݨی نکلے پیا، چلے پیا، تے او ساݙے واسطے بڑا ہی وی ساݙا دریا سکے نہ، ساݙے دریا خشک نہ تھیوے، چلے پیا۔ لیکن جیڑھے سیلاب دے جیڑھے خطرے تھیندے نا، اس ٹائم بڑیاں پریشانیاں ہوندین، کیونکہ فصلاں عروج تے ہوندین۔ اے چھوٹا جیہا ولاگ ہے، سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت۔ ہاں، اگر میں واپس آنا، حالی ویندا پیاں، واپس آنا، اگر کوئی زیادہ چڑھت کریندے، ول میں بھرا تک انفارمیشن ضرور ݙیساں۔ جڑے رہسو۔